چوين سچ ٿو. مان جيڪا به ڳالهه ڪندو آهيان سچي ڪندو آهيان پر اعتبار ڪنهن کي ڪونه ٿئي الائي ڇو. اڃا ڪوڙ کي ڇڏيو. ڇا ٿيو وري؟ هو سامهون کي ڀڄائي ويو آهي. ان کان پهريان جو بندوقون کڻي هتي پهچن نواب جا ماڻهو هتان نڪري هلو پنهنجون جانيون بچايو. وارو ڪرو بيگل وارو ڪرو نه ته نواب خان جيڪڏهن اچي ويو نه ته شهروء وانگر اسان کي به ڊپ ڪري ڇڏندو. مکڻ، جيڪڏهن اسان تڪڙ ۾ ڀڳاسين نه ته ريس سمجهي ويندو ته ان ڳالهه ۾ اسان جو هٿ آ. پوء ته اسان کي ڳولي ڳولي ماريندو. ان جي ڪري صبر ڪر، سج اڀرڻ ڏي، پوء سوچينداسين ته هاڻي ڇا ڪرڻو آ. هيء مائي اسان ٻنهي جو سر کڻندي الائي ڇا. توهان ٻئي پاڻ ۾ بيهي هتي صلاحون ڪيو، مان وڃان ٿو بچل ڏي. ان کان وڃي ٿو معافي وٺان. جيڪڏهن ان مون کي معاف ڪيو نه ته ڪير به مون کي ماري نٿو سگهي. ٻڌ ٻڌ وائڙا ڳالهه ٻڌ. وائڙو ويو هليو. هاڻي اسان کي پاڻ ۾ سوچڻ گهرجي ته اسان کي ڇا ڪرڻو آ. ٻڌا ته نڪري هلون. ڪاڏي به ڪو نه هلنداسين. تون هتي ڀلي ويهه پر توکي ته خبر آ نه نواب خان جي عادت ڪني آ. مردن کي ڇڏي ماين کي ماريندو آ. جيڪڏهن ماين کي نه ماري ها نه ته شهرو اڃا جيئري هجي ها. هن مهل ته هن گهر ۾ موتمر لڳي ويٺي هوندي ها، پر سالو ڏس جيئرو آ ۽ شهرو آهي ڪانه، معنيٰ هو ماين کي مارڻ جي پويان لڳو ٿو وتي، تون به مري پتي الائي ڇا؟ مئا، اهي ڊيڄارڻ واريون ڳالهيون ڇو ٿو ڪرين؟ ڪجهه ڪونه ٿيندو، الله خير ڪندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.